تمرعي وليدنا زميدنا كنبر لعلي 3 عامات زعقبكوا نابي كيملطنا إلى نصطاو ركب زي دفافا أخوا 3 إنا نولد أيفال حموش تبان نتباهلنا مرعى تراي نصب زنبرنا فقرنياي أو إيد زمدي وديقة إذا حجز نقرأ كازانتا ناي حد لبوز تسوير أفكار تراي زي كونس كل خيلو مشتر عبيتو وشتو حال نابل زنبر ومنافقاري جن زتخ حد زانتاي نتخاتل تخابز تعمل كعوخ تقربلي أحدك سلام تخاتلتي ومن زانتا يوتيوب channel نلمون حد البخاد زسبر جن عب فقري زبصح حقنيا تغوانفو زملكت يم كاب مجمار كساب مززام تسمعكمو كم تخسبلو ارغصኛ كمزيوم عينتات زانتان حبريتا فقرن خبصحكم سبسكرايب غورو انت فاتيخمو لايك ريتو حتو انتعليكم كومنت نابكالوت كباصح شير كتغبرون تلابوكم اتخسروا ነገር ከም ዘየለ ብምትእምማን እዩ በቀጥታ ናብ ዛንታ ንእቶ ስምዑ ቀልብ ገርክ ማዳምጽዎ ፍቅረኛ አይነ ድሕነነታን ነትሕዘለ ሓዳራን ጉዳኣት ከየብጽሕላ ስም ቀይር የጽሕፈልካ ዘለኹ ንግዚኡ ሜላት ንበላ ኣብ ዩኒቨርሲቲ ኢና ተላሊና ቀዳማይ ዓመት ቀዳማይ ሴሚስተር ደቂ ክፍልውን ኢና ሓደ ዓይነት ትምህርቲ እንምሃር ስለዚህ ሌላና ባጋጣሚ ዘይኮነስ ዝተጸንዐን ዝተተለመን حقن مزراب حدا سميستر كم دق خفل مبر كاب وصاي ركب ينبرنا اب كالاي سميستر جن قدمينا زاتو دق عدان فقرن غزيو محزنتن حتتو سلازصقموا اباي صبو ارا سلازنورا قرب ملكتا تارياتني انا دما نتا زرعيتني ملكت صعبه كي تحاتاتتنا فقرات كنكون كنتات دفيم نسان فقر طراي زي كونس نمنفساو هيوتي ون ترغم ذهبتن غاليا نيرا كلتينا تمهارو بيت تمرت سنبت سلازنورنا فقرنا بسرعة بخبرن كنهانص حجزنا نسلست عمت ملو نحنت كاليت كوات فلالينا ينفلتن اب كفلي بقربا كوف نبل نبيت كريستيان بحد نخيد ناب بيت مصحفتون بتماسالي نسا ملكت ارياتني انا نت ملكت كغاد غيره فقر جميرنا قلطفنا جن انسولا ايتغاففنان نعوز دفافو قربت ون اينورنا مخنياتو نفعات امنتن اخبرت هيمانتن بهلن سلازنورنا قدمو ولدنا فليطوم بسرعه تمرعنا بحد منبر نجمر صطاو ركب كينفصم تمحاحلنا اينا نوجس محلانا ميلاتيا ولدا كتتل سلازغورلا حساوم كتخبر سلتدلن تامينا تمرتا خزازم تلما مخوانون سلازنغرتني انا ون صطاو ركب سسوع سلازينوركن ناب حيمانتاو سرعتنا اربت سلازنورن جميرنا نودو ولدنا زميدنا ننبرلا حدار كن مسرت مرددا سلازنورنا عبي عقوتن تسفان نيرني تمهارو انجينيرينجنا سيفيل انجينيرينج ن4 عامت بسرعه تمهيرنا بصبق وصيت كعا نمر ابصحنا كابتت اوارنت كنوص نلعلي 3 عامت زحاب حاونايو فقراو ركبنا بحق بيت كريستيانن بمحبرسباو سرعاتن تختيلنا مأسر خنقبرلو وان تقاريبنا تمرتنا مززامنا هيوتنا نممراح قربات كويننا تراي زي كونس بيتسب زي فلطو ركبنا خغهاد كنفر كنزمر زحزنايو تلمينا بጫፍ مبصحون عبي حاجوس فطيرلناي ግን نفقرنا زلعلماو مفللاي زسعب نتلمنا كنتو زترف نناتي تعجزتن تأمانتن واغا زخلقه زي حاسبنا ايو حد عنقفات اقادمنا كاب سدرا بيتسب ميلات ابزري حدار كالق تلميهم تلمهم لا صنيحهم نساتم زدليوه هابتام ويدما ناب وصاي عدي بناتهم تحساسبانا امريكا زوسدا سبيهم زمنيلان زسرحلن نيرا نزي ميلات يتفلت النيرا برغص هيوت كزغيركي نعنا ون زخونينا نمرعوكي زبل دفن حساب منبر ناو امريكا زوسدك إنا نمرعوكي ايبلوان نيرا شعو ميلات قالتي فاي تقبلتهم بسرون زفتوا لنيو كم زولتهم ين محزوتا نغيرناني نساونكم إلاتني غني امنكوان نيرا بزخونه كتؤمنو ماي قالت بفلاي ناو امريكا زوسدا حدا غربيتا خمزه دالولا مس نغروا غن قالتي فاي تقبلاتو نعيت زغاطما ነገር ዳርጋ ተረዳዲኦም መስወዱ ያ ነገራትኒ ሽዑ አነ ገንዘባው መስለ ዘይነበረኒ ምንም ክገብራ ይቃልኩን ክስእና ሓሲበዮ ዘይፈልጥ ዝነበርኩ ማዕረ ልበይ አሚነን እስነታዊ ስምዒተይ ቀቲለ ከም መርዓት ዓይኒ ዝተንከባኸብኩ ዋሂዋን ብገንዘብን ሙቸትን ለዊጣትኒ ንልዕሊ 3 ዓመታት ብመጽዋዓ ዘጽናሕናዮ ፍቅሪ ብናይ ገንዘብን ወጻይ ዓድን ሕልሚ ክትካእ ከሎ ልበይ ንፈለማ እዋን ክስንጠቕ ተሰምዐኒ حلنا يشكم كحدات كبيدو صنبع بعيلو عينتين وعتاو حيزم مصاي هيوتي نابه كم زبل اتزخبده
ዓመታት ተኸናኺነ ዝበለትኒ ገይረ ዝሓብሓብክዋ ሜላት ምኻዳ ጥራይ ኣይኮነን ልበይ ሰይርኒ ልበይ ንዓኣ ምሳኣኑ ዘፍሰሶ ንደገ ዘይወፅእ ደም ብኡ ጥራይ ሓለፈሉን ካልእ ዝኸበደ ተጋንፎ ኣብ ቅድመይ ተገቲሩ እቲ ዝምርዓዋ ሰብ መን ምዃኑ ምስ ሰማዕኹ እዩ ዓለመይ ኣዓርያ ጸልመተትኒ ልበይ እውን ኣዓርዩ ዝተሰባበረ ንሳ ዝተመርዓወቶ ሰብ ናይ ቀረባ ዘመደይ ናይ ስጋ ዘመደይ ቅድም ኢሉ ናብ ዓዲ ወፃኢ ዝኸደ ኣብ ኣሜሪካ ዝነብር ቁሩብ ዕብይ ስለ ዝብለኒ ኣዓሪና ይንቀራረብን ዝምርዓዋ ዘሎ ጓል ፍቕረኛ ዘመዱ ከም ዝኾነት ኣይፈልጥን ጥራይ ዘይኮነስ ብሱር ፍቕረኛ ከም ዘለዋ እውን ኣይፈልጥን ድንግል ዝተምሃረት ከም ዝኾነት ምስ ተነገሮ ካብ ዝሰሓቦ ሓደ ባህርያ እዩ ዘመዱ ዝሓለወሉ ድንግል ግን ዘይፈልጥ ሜላት እውን ንሱ ዘመደይ ምዃና ይትፈልጥን ክልቲኦም ብዘይፍላጥ ኣብ ሓደ ዓራት ክድቅሱ ኣብ ሓደ ቤት ክነብሩ ተገዲዶም ጥልመት ፍቕሪ ከይኣኽለኒ ኣብ ልዕሊ ነታ ተመርዕየ ወሊድና ዘሚድና ክንነብር ልዕሊ 3 ዓመት ዝዓቀብክዋ ናበይ ከየምልጠኒ ኢለ ንፀታዊ ርክብ ዘይደፋፋእኽዋ 3 ኢና ንወልድ ኣይፋል 5 እባ እናተባሃልና መርዓ ጥራይ ንፅበ ዝነበርና ፍቕረኛይ ኣብ ኢድ ዘመደይ ወዲኣ እዚ ምስ ሰማዓኹ ኣብ ውሽጠይ ዝነበረ እምነት ኩሉ ተናወፀ እቲ ልዕሊ 3 ዓመት ዝሓለኽዎ ንጽህና እቲ ዝገበርናዮ መጽባዓ ሕጂ ኩሉ ንኻልእ ሰብ ንዘመደይ ተዋሂቡ እቲ ንሳን ወለዳ ክተእምን ዘይከኣለትሉ ግብዝነታ ዘይኮነስ እቲ ዝምርዓዋ ዘሎ ዘመደይ ምዃኑ እዩ ምሒር ሓሚሙኒ ከመይ ኢሉ ካብ ኩሉ ሰብ ንሱ ይኸውን ዝብል ነቲ ክስተት ካበይ ከመይ ከም ዝመፀ ደጋጊመ ይሓትት ነይረ ብርግጽ ፀታዊ ርክብ ስለ ዘይፈጸምኩ ኣብ ሕውነትና ዘብፅሖ ጉድኣት ከም ዘይብሉ ግምት እየ ግን ነታ ክሒዳትኒ ለጸላእኽዋ ዝተቐየምክዋ ፍቕረኛ ይነበር እንራኸበሉ ዕድል እንተተረኺቡስ ከመይ ለኽረኽቦም ከመይ ለገጻ ኽርያ ብሰንካት ዘመደይ ከም ናይ ርሑቕ ሰብ ከም ፍቕራዊ ህይወተይ ዘጸልመተ ጎባነይ ኮይኑ ክሪኦ እንትሓስብ ዝያዳ ጭንቅን ጽልምትምትን ወሲኹለይ ግን መፍትሑ ወይገ ወላ ሓደ ዝገብረሉ ዕድል ኣይነበረንን በቃ ኩሉ ነገር ካብ ዝሓሰብክዎ ካብ ዝተለምክዎ ወፃኢ ኮይኑ ካብ ዝደልየን ዝምንየን ጉዕዞ ኣስሒቱ በቲ ክኸውን ዝግብኦ ከይዱ ሕርር ኩምትር ኢለ ስነይ ነኺሰ ምሽጥረይ ዓቂበዮም በቃ ምዑቅ ገቢለዮም ነዚ ኩሉ ዕረ ጣዕሙ ግን ክኸብድ ኣብ ቤት ትምህርቲ ሰንበት እናተምሃርና ሓቂ ክትዛረብ ኣለካ እናተባህልና ኢና ንምሃር ነርና ግን እዚ ሓቂ እዚኣ ስድራ ቤት ከም እተፍርስ እናሓሰብኩ ዓቂበዮም ውሕጥ ምሕበይ ሓይሽ ኢለ ፀይረዮ ነብር ኣለኹ በቲ ካልእ ወገን ድማ እቲ ምሽጥር እናበልዓኒ ነብር ኣለኹ የቃፅለኒ ሕጂ ጸሎተይ ሓደ ጥራይ እግዚኣብሔር ነዚ ምስጢር እዚ ፀይረዮ ክሓልፍ ዓቕሚ ክውስኸኒ ንሳቶም ኣብቲ ዘለውዎ ሰላም ክነብሩ ኣነ ድማ ካብዚ ስምባደ እዚ ወፅየ ዳግማይ ንህይወት ክጥምታ ክኽእል ዓቕሚ ክበኒ ልበያ እንተተኸፊቱስ ፍቕሪ ሕያዋይ ይበሃል ንዓይ ግን መሪር ትምህርቲ ኮይኑኒ ምናልባት ካብዚ ዘለኽዎ ሕማቕ ስምዒት ባሕተላይነት ህይወት ከውፀአኒ ዝኽእል ስነ ልቦናዊ ምኽሪ ዘለዎ ሰብ እንተሃልዩ ሓሳቦም ተቐቢልካ ኣብዚ ዩቲዩብ ቻናል ፀዓነለይ ክሳብ ሽዑ ባሕተላይ ኣለኹ 10 ዓመት ሓሊፍኒ በቃ በይነይ በረከት እየ ዝበሃል ስለ ዘቕረብካለይ የመስግነካ ሒዝዎ ዝመጽእ መፍትሒ ኣይፍለጥን እሞ ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቲዩብ ቻናል ኡምን ዛንታ ንሎሚ ዝሓርናዮ ሓቀኛ ዛንታ ፍቕሪ ነዚ ይመስል ነይሩ ብሓቂ ልብኻ ዝሰብር መወዳእታ ዓፃ በረከት እንታይ ከም ዝኸውን ዘይርድአካ ሓቀኛ ተጋንፎ እዩ እስኪ ከምቲ በረከት ዝበሎ መፍትሕ ኣለና ትብሉ ኣብ ኮሜንት ኣቕምጡለይ ካልኦት ንክሰምዕዎ ከዓ ሼር ኢልኩም ኣብፅሑለይ ሳብስክራይብ ምግባር ከይትርስዑ ይቐንደለይ ኡምን ዛንታ